When we treat patients with pneumonia, what are the goals of therapy? We aim to eliminate the patient's symptoms, cough, dyspnea, malaise, fever, the thing we talked about last lecture, minimize and prevent complications. We don't want the patient to fall into respiratory distress, which will lead to, as we said, bacteremia, sepsis, or septic shock, and organ damage, decrease mortality. To remind you again, we said that the complications of pneumonia are further decline in pulmonary function in patients with underlying pulmonary disease, especially patients with asthma, cystic fibrosis, COPD. These patients will likely to have poor prognosis when they have pneumonia. Prolonged mechanical ventilation, we don't want respiratory failure that will need the patient to be intubated, and we want to minimize, even if the patient was put on mechanical ventilation, we want to minimize the duration of ventilation, bacteremia, sepsis, and septic shock. Of course, we will try to use antimicrobials with narrowest spectrum as much as we can. This also depends on the type of pneumonia. So you will see that we treat community acquired pneumonia in a different way than HAP/PAP. And also, even in community acquired pneumonia, we have different categories in which we can treat patients based on each category. Non-pharmacological therapy include adequacy of respiratory function and determine whether there is sign and symptoms of systemic illness. Okay, يعني اللي هو نحكي عنه sepsis. Okay, so be careful إنه كتير مرات نسمع انسوا هلا وقت كورونا قبل يعني كنا نسمع إنه مثلا مريض كان عنده سعلة وتعب بعدين راح على المستشفى يومين وكان ميت هو بيكون عنده community acquired pneumonia وقتها بيكون سكت عن حاله يعني ما راح didn't seek medical help وأوريدي تطورت لسبسس فهو لما إجى على المستشفى كان سبسس وagain we said previously إنه سبسس is one of the emergency situations of infection why لأن patients can rapidly progress into septic shock and multi organ damage okay so it's very important to treat patients adequately. So what are the supportive care we offer for patients? Like now, the same with COVID-19 patients, we offer oxygen to prevent hypoxemia. Sometimes we offer fluid resuscitation, especially in case of hypotension. Okay, as we said that some patients, especially in HAP and RAP, they may develop into, they start to have systemic signs of infection. And one of the signs of systemic signs of infection is the hypertension. So we need to make a fluid resuscitation. Sometimes we can use bronchodilators when bronchospasm is present. And this is very common practice for COPD and asthmatic patients. Chest physiotherapy or postural drainage, if there's an evidence of retained secretions. So now, when we start to give antimicrobial therapy, we should consider patient-specific factors, the one we talked about earlier. Also, we should think of the top 1 to 3 organisms that are most likely to cause this specific type of pneumonia. The spectrum should not be too broad or too narrow, okay? So we should give the most... coverage, most suitable coverage with appropriate cost and resistance profile. Now, why it's important to give the appropriate coverage in the book, they mentioned there is a paragraph I didn't put in the slides, but they say that, for example, the pathogens that we talked about like last lecture, they said Mycoplasma pneumonia, for example, we said it's one of the atypical bacteria that can cause community acquired pneumonia is being atypical, which means it lacks what
what structure it lacks. يعني الاتيبيكال بكتيريا شو بيكون مش موجود عندهم؟ بيكون مش موجود عندهم السيل وول، اوكي، وبالتالي البيتا لاكتام ما بيشتغلوا عليهم، اوكي، not active against these organisms، اوكي. فطبعا بحكي لي عن انه احنا حكينا قبل قلنا انه ستريبتوكوكس نيومونيا، we said earlier that ستريبتوكوكس نيومونيا بالنسبة للكوميونيتي acquired pneumonia it's a primary cause. طبعا بحكي لي انه over the years it developed resistance through mechanisms and in the book they mentioned some of these mechanisms, you can read them. They said alteration of penicillin binding protein, efflux mechanisms, ribosome protection and activation. They said different mechanisms for the resistance, okay. So basically now when we think of the treatments, we will give a treatment based on and we will consider these factors and how we should broaden the spectrum of coverage when we think of coverage for streptococcus pneumonia. Another thing also it's mentioned is the HAP-VAP, and we said that there is we should consider the risk factors for multi-drug resistance. We said this now, we said the streptococcus pneumonia, the mechanisms. Now, we said earlier, we said that for HAP-VAP, we said that it's early onset, which means less than 5 days, and it's less likely to be caused by multi-drug resistant pathogens. It's different from when it's already the patient is presenting in the hospital for 5 days or more, and the patient is having risk factors for multi-drug resistant pathogens. So let me go to the, this is like, what are the risk factors for multi-drug resistant pathogens? This is very important. So the risk factors are antimicrobial therapy in the preceding 90 days. يعني المريض ماشد antibiotic, any kind of antibiotic خلال آخر 3 شهور. Current hospitalization for 5 days and more, هذا بحد ذاته risk factor لMDR. High antibiotic resistance rate, يعني إحنا مثلاً المستشفى تاعنا المرضى عم بفوتوا عم نلاقي إنه نسبة الـ antibiotic, نسبة الريزيستنس عنا عالية, okay. Presence of hiccup risk factors اللي هم خلينا نحكي إنه مثلاً الشخص عامل hemodialysis, الشخص عنده مثلاً intravenous antibiotic use within 90 days of therapy, septic shock at the time of HAP or VAP, 5 or more days حكيناها, acute renal replacement therapy مثلاً, وبرضو المريض عنده immunosuppressive disease, okay. هلأ هدول اللي أنا كاتبت لكم إياهم هون في السلايد بيختلفوا شوي عن المحطوطين في الكتاب. بالكتاب مختصرينهم أكتر, مركزين على إنه الريسك فاكتر للمالتي دراج ريزيستنت هم intravenous antibiotic use within 90 days زي ما حكينا, حاكين septic shock at the time of HAP or VAP, حاكين اللي هو acute respiratory distress syndrome preceding الVAP, 5 or more days of hospitalization, acute renal replacement therapy. هما مش كتير بيختلفوا عن هدول على فكرة, okay, مش كتير بيختلفوا عن هدول, بس إنه يعني you can refer to any of them. I prefer إنه بالنسبة لل chapter pneumonia إنكم ترجعوا للكتاب as a source of لكل الماتيريال, لأنه بالكتاب حاكين تفاصيل كتير أوضح. اللي رح نحكي هم حاكين عن الانتيبيوغرام, رح أحكي عنه هلا كمان شوي. فإذا عشان ما نتخربط, إحنا وين كنا؟ حكينا عن الباثوجينز, حكينا عن ستريبتوكوكس نيومونيا والميكانيزم أوف ريزيستنس تبعونها, حكينا عن الهاب والباب والهيكاب إنهم بيختلفوا, الهاب والباب سوري إنسوا الهيكاب بيختلفوا حسب اللي هو الأونست إمتى بلش, وإذا في ريسك فاكتورز ل MDR pathogens. هلا اللي حكينا عن الريسك فاكتورز, طيب هلا رح نحكي هلا عن اللي هو كيف بدنا نعالج الكوميونيتي اكوايرد نيومونيا. طبعا هم بالكتاب استخدموا اللي هو IDSA guidelines اللي هي الانفكشس ديزيز سوسايتي في امريكا والامريكان ثوراسيك سوسايتي guidelines, هي معظم الناس عم بيستخدموها. هلا موجود في الكتاب في تيبل كبير
أنا مقسمته في السلايدز بس عشان البرزنتيشن، فهو تيبل 71-2، هذا التيبل مطلوب. هلأ بالكتاب أو بالطريقة اللي عارضين فيها التريتمنت عم بيحكي لي حسب شو كيف بده يجي المريض. هلأ إحنا عم نحكي كل هلأ رح نحكي اليوم عن كوميونيتي أكوير نيومونيا، تمام؟ هلأ حسب بس كيف البرزنتيشن اللي بيجي فيه، يعني إذا إجا المريض هو أدلت أوت بيشنت أدروايز هيلثي، أوكي؟ healthy patients، في عنا اللي هو empirical coverage against، احنا هلا عم نذكر في البكتيريا عم نحكي انه بدنا نعطي coverage against streptococcus pneumonia against mycoplasma pneumonia against chlamydophilia pneumonia against hemophilus influenza. اوكي هلا بحكي لي المونوثيرابي ممكن نعطي المريض مونوثيرابي، نبلش فيه في المونوثيرابي. اذا احنا حكينا إنه إحنا بنفضل إنه نبلش بيعني بدناش نعطي spectrum of coverage كتير كبير، ما نعطي spectrum of coverage دكتور. المايك تبعك معمول له ميوت. أنا عارفة عملت ميوت لأنه اضطريت أنه أحل مشكلة صغيرة، ماشي الحال. هلأ نرجع على موضوعنا. هلأ إذن إحنا قلنا أنه بنيومونيا بدناش نعقد الأمور، ما بدنا نعطي يعني صح هي سيفير وصح إنها سيريس إنفكشن، بس بدنا نحاول نتدرج. يعني دفنت للمريض اللي عنده كوميونيتي أكوير نيومونيا التريتمنت بروفايل تبعه رح يكون مختلف عن مريض عنده فاب. مين رح يكون نحكي يعني أعقد بالتريتمنت، الكاب ولا الباب؟ الباب رح يكون more complicated، صح؟ لأنه الباب حكينا نوعية البكتيريا أسوأ، حكينا إنه المرضى بيكونوا ventilated وبالتالي أكيد هدول عندهم risk factors، يعني لو الإميون سيستم بيكون deteriorated بيكون عندهم other complications. وبالتالي كل ما احنا رحنا على الهاب والباب كل ما كانت التريتمنت از مور كومبليكيتد. في الكاب ممكن نوصل لمرحله نعطي فيها تريتمنت، خلينا نقول يعني تريتمنت بروفايل شويه كومبليكيتد. هلا رح نشوف امتى. فاذا رح نبلش في مريض اوت بيشنت، ادلت اوت بيشنت هيلثي، ما عنده ولا اي مشكله، اجا وعملنا تشست اكس راي وطلعت فيه كونفيرم انه نيومونيا. Monotherapy, which includes azithromycin, clarithromycin, اللي هم macrolides, أو erythromycin doxycycline. إذا الpatient failed the treatment، بيكون في عندي الأسباب سببين، يا إما إنه في resistance أو إنه بده يكون المريض ما التزم في العلاج. We move to respiratory fluoroquinolones، وهذيك المرة إحنا حكينا إنه respiratory fluoroquinolones اللي هم gemifloxacin, levo والmoxifloxacin. الليفو والموكسي حكينا السيبروفلوكسيسين ما بيعطيني sufficient concentrations في اللنج، وبالتالي it's not used for that purpose. إذا إجا المريض هو outpatient with comorbid conditions، شو هم الcomorbid conditions؟ زي شو؟ زي عنده diabetes, COPD, congestive heart failure, renal problems, any comorbid condition. نعطي empirical coverage against نفس البكتيريا ما تغيرت، اللي هي strep pneumo بالدرجة الأولى، mycoplasma pneumonia، chlamydophilia pneumonia، hemophilus influenza. هلأ إذا المريض مش ماخذ أي antibiotic بآخر 3 شهور ممكن نعطي monotherapy respiratory fluoroquinolone. لاحظوا أنه هون بلشنا نعمل broadening the spectrum، يعني كنا مبلشين هناك macrolide، هون لا عم نبلش respiratory fluoroquinolone. وممكن إذا المريض أوبشن تاني نعطيه كومباينيشن من البيتا لاكتام مع الماكرولايد، يعني نعطيه مثلاً أزيثروميسين مع خلينا نحكي سيفالسبورين، تمام؟ هلا إذا المريض ماخذ أنتيبيوتيك خلال 3 شهور شو رح نعمل؟ يعني افرضوا إنه هو ماخذ، نرجع للحالة هاي، قبل 3 شهور كان ماخذ ليبوفلوكسيسين، شو الخيارات عندنا هاي المرة نعطيه؟
ما بنرجع بنعطي فلوروكونيلون لانه خلص اوريدي كان ماخذ هو، فاحنا هو صار عنده ريسك فاكتور انه يكون في عنده ريزيستنس، فتوتالي وي افويد الفلوروكونيلون جروبس، بنروح بنعطي الاوبشن الثاني اللي هو بيتا لاكتام مع ماكرولايد، او العكس افضل انه هو كان ماخذ ماكرولايد، كان ماخذ أزيثروميسين قبل 3 شهور واجاني بعدها، شو بنعطي بهاي الحاله؟ بنعطي اللي هو مثلا ريسبيراتوري فلوروكونيلون. فاذا احنا هاي الشغله تعلمناها اوريدي لما كنا نقول انه احنا اذا مريض في اخر 3 شهور كان ماخذ انتي بايوتيك بنبعد عنه، يعني طبعا بنبعد عنه مش بنروح احنا مثلا هو كان ماخذ موكسي فلوكسيسين برجع بعطيه ليفو، خلص ببعد عن الكلاس نفسه. اوكي هيك قصدنا احنا انه وي افويد ذا هول كلاس وبنجرب نعطي اللي هو كلاس جديد. اوكي طيب اذا نختار اللي هو ديفرنت كلاس، دوكسيسايكلين از اكسبتابل الترناتيف تو ماكرولايد اور ازالايد، البيتا لاكتام ايجنتس اللي هم ممكن نعطي هاي دوز اموكسيكلاف. اوكي اجين لنفس السبب هاي دوز اموكسيكلاف او اموكسيسيلين حكينا عنها عشان نحول نسبه الانترميديت ستريبتوكوكس نقدر نحولهم ل سستابل. ممكن كمان نعطي سكند اند ثيرد جينيريشن سيفالوسبورين زي سيفيريكزايم سيفبودوكسم سيفترياكسون. ولاحظوا انه لحد هلا عم نحكي عن اورال تريتمنت، مش داعي ياخذ اي في انتي بايوتكس، عم نحكي عن اورال تريتمنت. في عندنا اللي هو كمان تيريثرومايسين، كمان هذا كيتولايد كمان ممكن يزبط معي في حالات اللي هو الكوميونيتي اكوايرد نيمونيا. طيب هلا في بحكي لي adult patient not in the ICU، يعني المريض تفضل مش سيفترياكسون اي في، سيفترياكسون اي في مزبوط، مزبوط سيفترياكسون اي في، بس انه احنا يعني هون بالحاله هاي اي في او اي ام، بس انت ما رح تدخله، يعني القصد بالموضوع انه احنا ممكن تعطيه بالعياده انجكشن اي ام سيفترياكسون، ممكن مزبوط ستريكسون اي ام، بس انك انت ما رح تدخله وتعطيه شيء اي في، يعني المريض اللي هو اوت بيشنت هيلثي واوت بيشنت عنده كوموربيديتيز سو فار مش محتاج. طبعا احنا كيف بنحدد اذا هو رح يدخل او لا؟ كيف؟ بناء على الكيرب سكور اللي حكينا عنه هديك المره اذا متذكرين، اللي هو حكينا بنجيب سيفيريتي اندكس نقسم المرضى وبنشوف مين لازم يدخل ومين مش لازم يدخل. فأسيومينج إنه هو ما في داعي يدخل وبده ياخذ أنتيبايوتكس بس بالعيادة، إذا ما نعطيه سيفتريكسون نعطيه آي أم. أوكي مزبوط، فهمت عليك دكتور. طيب هلأ في عنا اللي هو هلأ adult patient not in the ICU، مريض حسب الكيرب سكور مش كتير تعبان، بس مثلا الكيرب سكور إذا متذكرين طلع 2-3 حكينا هدول مندخلهم مشان نعطيهم اللي هو antibiotics IV. هلا نفس البكتيريا طبعا streptococcus pneumonia و hemophilus influenza و mycoplasma pneumonia و كلامي نفسه ما تغيروا عندي، severity of illness organism or underlying comorbidities، ممكن نعطيهم اللي هو monotherapy، ممكن نعطيهم monotherapy with respiratory fluoroquinolones، وممكن نعطيهم اللي هو ممكن نعطيهم كمان بيتا لاكتامز اللي هم سيفوتاكسين أو سيفتريكسون أو أمبيسيلين سولباكتام. لاحظوا هون هدول كلهم صاروا اي في، أو إيرتابينم بلس أزيثروميسين أو كلاريثروميسين أو دوكسيساكلين. إذا ممكن نعطيهم اللي هو كومباينيشن ثيرابي من اللي هو البيتا لاكتامز مع الماكرولايد أو الأزالايد كومباينيشن. لاحظوا إنه بال خيارات حكالي فقط إيرتابينم. هلا الإيرتابينم من أي مجموعة؟ الكاربابينم دكتورة. مظبوط، الإيرتابينم هو من مجموعة الكاربابينم اللي تشمل إميبينم ميروبينم and دوريبينم. هلا الإيرتابينم بيختلف عنهم بإشي واحد اللي هو إنه it's not susceptible for pseudomonas، يعني الإيرتابينم it doesn't work for pseudomonas، ما بيشتغل على pseudomonas aeruginosa. اوكي بس بيشتغل drug of choice، احنا تذكروا المره الماضيه حكينا انه في عندي شيء اسمه ESBL extended spectrum beta lactamase، انا راح اضلني احكي فيهم واذكركم فيهم لانه صراحه كتير مهمين. يعني عملوا دراسه عنا في الاردن ريسنتلي تقريبا من الايكولاي isolates تبعت اليو تي اي
يعني almost 50% عم بيطلع أو ESBL. فـ ESBL is a spreading infection. Anyway, نرجع لموضوعنا إنه الكاربابينينز بيشتغلوا على سودوموناس ما عدا الإيرتابينم. وبالتالي لما يكون عندي أنا infection وبدي أستخدم فيه كاربابينين، إذا هذا الإنفكشن بالعادة ما عندي يعني سبب يخليني أفكر في سودوموناس، we prefer to use only ertapenem only، ونخلي الامبينم والميروبينم والدوريبينم للحالات اللي احنا we suspect انه في عندي سودوموناس. ليش طبعا عم نعمل هيك برايكم؟ ليش انا بدي استخدم الارتابينم فقط اذا انا شاكة انها مش سودوموناس، واخلي هدلاك لحالات سودوموناس عشان ما اخلي exactly يعني عشان انا احافظ. فالارتابينم صاروا يسموه كاربابينم سبيرينج ايجنت، يعني له اسم ثاني كاربابينم سبيرينج ايجنت، يعني اللي هو انه انا بستخدمه مشان احافظ على الاشياء الثانيه. فريلي هلا في الستوردشيب بروجرامز، يعني اللي هي خلينا نقول يعني انتي مايكروبيال ستوردشيب بروجرامز، اللي هو إشي صار كل مستشفى عنده تيم بنسميهم انتي مايكروبيال ستوردشيب تيم، بيكونوا فارماسيست وفيزيشنز، وظيفتهم يعني خلينا نحكي يعملوا نوعا ما سيطرة على موضوع الانتيبيوتيك في المستشفى سيتنج نفسه. ان شاء الله بيكون معنا وقت بنحكي عنهم، بحب احكي عن الاي اس بيز انا. انيويز صاروا انه لا، انه المستشفيات اللي يعني عندهم هذا البراكتس بيخلوا الارتابينم لهاي الحالات وبيبعدوا استخدام وما بيستخدموا، يعني they don't waste الامبينم والميرو وهاي الاشياء الا في حالات when they suspect pseudomonas. فاذا again اذا نستخدم بيتا لاكتام اي في اللي هو عندي سيفوتاكسين أو سيفرياكسون أو أمبيسيلينس والبكتام، لاحظوا إنه الأمبيسيلينس والبكتام والأموكسيكلاب تقريبا نفس الشيء، بس هذا أورال وهذا آي في، أو إيرتابينم فقط اخترنا إيرتابينم مع ماكرولايت كويس، أو ممكن نلجأ لمونوثيرابي فقط لحاله مع ليفو، بتعرفوهم شو هم الريسبيراتوري فلوروكونيلونز. طبعا الليبوفلوكسيسين بالفلوروكونيلونز بالتحديد البايو افيلابيلتي لهم عالي، يعني ما فيش فرق كتير كبير، يعني الليفو بوصل تقريبا اكثر من 95%، بس كون المريض داخل اوريدي هو ادميتد خلص بصير ياخده اي في. طبعا وانس انه المريض تحسن وبدنا نطلعه، شو لازم نحوله؟ نعمل ستيب داون ثيرابي، بنحول من الاي في لاورال agents. اوكي طيب هلا اذا المريض دخل على الاي سي يو حسب الكيرف سكور كان تعبان ولازم يدخل على الاي سي يو، هلا ممكن يكون عندي يعني هون كيف بدي افكر في البكتيريا، ممكن انه المريض هذا يكون البكتيريا تضل نفسها اللي هم ستريبتوكوكس نيومونيا بالتحديد هيموفلاس انفلونزا، ممكن أصير أفكر في لوجونيلا نيوموفيليا، هون تختلف البكتيريا شوي، انتركي جرام نيجاتيف بكتيريا، ممكن ستاف أوريس. أوكي هلأ هون بهاي الحالة أنا ما فكرت في سودوموناس أريجينوزا، بس أنا تغير الباثوجينز تبعوني. أوكي صار عندي ستريبتوكوكس نيومونيا، صرت افكر في لوجينيليا لانه بالعاده ممكن يعني هذا السيفيريتي انفكشن يكون سببه هيك، هيموفلس انفلونزا موجوده، انتريك جرام نيجاتيف بكتيريا زي ايكولاي، ممكن افكر في ستاف اوريس. اوكي هلا بهاي الحاله بنعطي اي في بيتا لاكتام بلس ايذر ازيثروميسين اور ريسبيراتوري فلوروكونيلون، اذا هون بنعطي كومباينيشن، مثلا ممكن نعطي سيفوتاكسين اور سيفتراكسون مع ازيثرو او ليفو ممكن نضيف أو مكفي. هون خلص ما في عندي مونوثيرابي، فالفلوروكونيلونز بيكونوا in combination مع البيتا لاكتام. أوكي لاحظوا أنه إحنا كل ما زادت severity of infection كل ما إحنا صرنا نفوت في combination. ليش وقت هاي الحالة نصير نعطي combination؟ بدنا نعمل broadening للspectrum مشان نغطي أكبر قدر ممكن من الباثوجينز اللي إحنا we suspect، عشان نضمن انه نعطي يعني خلينا نحكي adequate treatment للpatients قبل ما انه فعلا يصير في resistance او failure ويضطر انه يصير في عنده respiratory distress ويتعب المريض. اوكي فاذا كيف احنا تدرجنا؟ اول اشي كنا نقول simply بس ممكن نعطي azithromycin يعني macrolide مثلا. اوكي كيف بعدين صرنا لا نضيف او نعطي combination؟ كيف الcombination تغيرت؟ يعني في الاي سي يو بيشنتس صار الريسبيراتوري فلوروكونيلونز ما بيكفي از مونوثيرابي، لازم اضيف معه بيتا لاكتام. اوكي هذا بحاله اللي هو ادلت ان بيشنتس ان ذا اي سي يو. طيب
هلا اذا المريض داخل عندي وانا I'm considering انه ممكن يكون في اسيدومونس اوكي is suspected. هلا كيف بدنا نعرف انه هو عنده اسيدومونس is suspected او لا؟ بدنا نرجع للي هم risk factors of multi drug resistance اوكي اللي هم موجودين بصفحه، خليني ارجع على السلايد اشوف وينها، موجودين بصفحه بالكتاب. خليني احكي ارجع لكم على الكتاب لانهم بيختلفوا عن السلايد، فانا خلص عشان نحن نعتمد الكتاب. بالكتاب موجودين بصفحه 1095 اوكي، اللي هو رجعنا حكيناهم قلنا يكون ماخذ انتي بايوتيك قبل 90 يوم، اي في انتي بايوتيك يوز خلال 90 يوم. لاحظوا اي في انتي بايوتيك يوز، اذا بدنا نعمل انه في ريسك فاكتور لمالتي دراج ريزيستنت بكتيريا. واجين ايش هم المالتي دراج ريزيستنت بكتيريا اللي احنا بنفكر فيهم؟ اللي هم سودوموناس اريجينوزا، اسينيتو باكتر بوماني سبيشيز بس مينلي بوماني، يعني ميرسا اللي كلياتنا بنعرفها، واي اس بي ال اوكي كليبسيلا. هدول هم المالتي دراج ريزيستنت باثوجنز. هلا اذا احنا بنفكر في وحده فيهم بده يكون عند المريض ريسك فاكتورز تخليني افكر. من ضمن الريسك فاكتورز هاي اللي هو انتروفينس انتي بايوتيك يوز ويذين 90 دايز، انا عم برجع بعيدهم لاحظوا، septic shock at the time of HAP or VAP assuming انه بنحكي عن HAP و VAP, acute respiratory distress syndrome preceding VAP, 5 or more days of hospitalization, acute renal replacement therapy. كويس، اذا المريض عنده هدول الريسك فاكتورز بيكون هو ممكن انه نشك وقتها او لازم انا I should consider اني اعطي coverage against Pseudomonas aeruginosa. هلا بموضوع السودومونس اريجينوزا، واظن انا حكيت بريفلي ببدايه الشابترز باول اللكتشرز، حكيت انه السودومونس من المواضيع اللي ريلي ريلي ما في يعني ما في شيء كلير 100%. يعني الدول كفرج كومباينيشن ثيرابي هذا كان براكتس لفتره طويله من الزمن، صار يطلع دراسات تحكي انه يقارنوا بين كومباينيشن وبين مونوثيرابي اجينست سودومونس ويلاقوا انه ما في اختلاف، وفي دراسات تحكي لا اللي اخذوا كومباينيشن احسن. انا مثلا ريسنتلي عملت دراسه لقيت انه اللي اخذوا كومباينيشن كان المورتاليتي ريت عندهم اقل من اللي ما اخذوا في سودومونس بلاد ستريم انفكشن. فاذا هذا الموضوع عليه ديبيت يعني، بس احنا فور ذا سيك اوف ذس كورس رح نتعلم انه نعطي كومباينيشن اوكي. هلا بدنا اول شيء نعرف شو هم البكتيريا او شو هم الانتي مايكروبيالز that are considered anti-pseudomonal agents. Okay. هلا please هدول بدنا مكتوبين هم هون وبليز ركزوا معي فيهم. في عنا من البيتا لاكتامز مجموعة وفي عنا من الفلوروكوينيلونز والأمينوغلايكوسايدز. هلا الفلوروكوينيلونز هم يعتبروا anti-pseudomonal agents. كويس. الأمينوغلايكوسايدز اللي هم جنتامايسين أميكايسين توبرامايسين كمان هدول anti-pseudomonal agents. اوكي هلا البيتا لاكتامز ايش عندي انتي سودومونال ايجنتس؟ في عندي الكاربابينمز كلهم ما عدا الارتابينم زي ما قلنا قبل شوي، في عندي المونوباكتام زي الاستريونام، في عندي اللي هو الاكستندد سبيكترم بيتا لاكتامز اللي هم البيبراسيلين تازوباكتام تيكراسيلين كلافيرونيت. كويس. في عندي كمان اللي هو مينستيفالاسبورينز، في عندي ال ايش هو السيفتازيديم اللي هو ثيرد جينيريشن والسيفيبيم اللي هو فورث جينيريشن فقط، يعني من كل السيفالسبورين بس السيفتازيديم والسيفيبيم. هدول لازم تحفظوهم يعني لازم تكونوا حافظينهم تماما اوكي. فاذا هلا الكومباينيشن لما بدي اعطيها بعطيها مش معقول اجي اعطي كومباينيشن مثلا ببراسيلين تازوباكتام مع إميبينم اوكي، لا احنا بنختار واحد من البيتا لاكتام وبنضيف عليه يا فلوروكوينيلون يا امينوغلايكوسايد. فمثلا راح اعطي جنتامايسين فرضا مع إميبينم اوكي، او نحكي ليفوفلوكسيسين مع مثلا ببراسيلين تازوباكتام. كويس. فاذا هاي بالنسبة للأدلت إن بيشنت when we suspect إنه في عندي سودوموناس أريجينوزا it's the cause of infection. كويس؟ طيب هلأ
معطيني نوت بحكي لي إذا أنا قررت إني أعطي أمينو جلايكوسايد، يعني قلت بدي أعطي مثلاً ببراسيلين تازوباكتام مع جنتاميسين، لازم أضيف كمان ماكرولايد أو ريسبيراتوري فلوروكوينيلون to cover streptococcus pneumonia والأتيبيكال بكتيريا، أوكي إن كيس يعني. فيفضل إنه نعمل شورت كات مثلاً بحالة نيومونيا ونعطي ليفو مثلاً، نعطي خلاص ريسبيراتوري فلوروكوينيلون مع اللي هو مع واحد من البيتا لاكتامز اللي بيشتغلوا على سودوموناس. اوكي هلا برضو كمان حكينا احنا قبل شوي، هلا حكينا عن انه مريض دخل على الاي سي يو وي سسبكت انه يكون في عنده مالتي دراج ريزيستنس، واعطينا كفرج لسودوموناس. هلا اذا انا بعطي كفرج لسودوموناس اوكي، هي نفسها الكفرج اللي رح اعطيها اذا انا ام سسبكتنج اللي هو أسينيتوباكتر بوماني، أوكي؟ وبالنسبة للـ ESBLs، الـ ESBL drug of choice إلهم كاربابينين، فيعني خلينا نحكي وضعهم بضل أشوى من السودوموناس والأسينيتوباكتر. بالنسبة للـ Community Acquired MRSA، if we suspect إنه يكون في Community Acquired MRSA، طبعاً تعرف إنه شو drug of choice اللي هو الفانكومايسين أو النيزوليد، حكينا مثلاً زي الدابتومايسين ما بنفع لأنه بصير له deactivation by lung surfactants، هاي حكيناها. أوكي بحكي لي إنه لينيز ولد كتير بيكون مفيد بهاي الحالات بالcommunity acquired MRSA لأنه بعمل deactivation أو decrease للtoxins that are produced by البكتيريا في حالة الانفكشن. طيب شو كمان في عنا؟ أوكي. هذا التابل هيك I hope إنه يكون يعني مش كتير صعب عليكم، هي نيومونيا شوي هيك شوي بتغلب، بس يعني لما تدرسوها رح تلاقوا إنه الموضوع مش كتير كتير معقد. أوكي يعني أهم إشي نفرق إحنا إنه يعني هم تقريبا فوق نفس الشيء، بس أكيد رح يتدرجوا في التريتمنت وبوصل عندي للسودوموناس والميرسا. الميرسا سهل كتير، وسودوموناس إذا مريض دخل الاي سي يو وعنده الريسك فاكتورز اللي حكيناهم وي شود سسبكت إنه يكون ميرسا سودوموناس، ونعطي كفرج على هالأساس. هلا إحنا حكينا إنه جزء من البيدز نيومونيا ار ديو تو فيرال انفكشنز، انفلونزا اي اند بي كان كوز نيومونيا ان بيدياتريك ان ادلتس. هلا ممكن نستخدم ببعض الحالات اللي هو انتي فيرال ايجنتس زي الامانتيدين والرامانتيدين، هدول أصلاً نستخدمهم إحنا بحالة الإنفلونزا نفسها. ممكن نستخدم كمان أوسيلتاميفير وزنامفير for type A and B. طبعاً أهم إشي إن نبلش فيهم within 48 hours of onset of symptoms عشان المريض يقدر يستفيد. أوكي إذا بلش فيهم الأنتي فيروس بعد هيك unlikely إنه يعطيني response كافية، طبعاً in addition to supportive care. هلأ بالنسبة للأسبيريشن نيومونيا، الأسبيريشن نيومونيا بدنا نعالجها بناء على المكان اللي صار منه الأسبيريشن. يعني إذا كانت المشكلة من الأورال كونتنت بدنا نعطي بنسلين جي أمبيسلين سولباكتام كليندامايسين، إذا كان من الجي آي بدنا نعطي بيتا لاكتام بيتا لاكتاميز إنهيبيتر كومباينيشن، يعني أموكسيكلاب فور إكزامبل أو أموكسي أو تكراسيلين كلابيولينيت أو بيبراسيلين تازوباكتام، كويس؟ هلأ بالنسبة للبيدياتريك بيشنز حكينا إنه بالنسبة للأطفال بمرحلة البري سكول اللي هم يعني خلينا نقول من عمر سنة لحد عمر 4 سنين بيكون فيرال، وبالعادة بيحتاجوا سبورتيف كير هيدريشن أند أنتيبايريتكس. رغم إنه بنحكي زي هيك بس برضو كمان هدول الأطفال يعني الأنتيبايوتيك يوز عندهم في حالات النيومونيا is very very common، يعني تقريبا بيوصل يعني more than 70% بهذا العمر if they have pneumonia، رغم إنه إحنا بنكون عارفين إنها mainly viral still عم بياخدوا antibiotics. لا if bacteria is suspected في عندي streptococcus pneumonia, mycoplasma pneumonia, chlamydophilia pneumonia. هنا بحكي لي حسب الفاكسينيشن ستيتس للطفل اذا ما اخذ الفاكسين او لا. حكيت لكم المره الماضيه قلت لكم انه بالنسبه للستريبتوكوكس نيومونيا هي في لها فاكسين اللي هو بريفنار اسمه،
وأوريدي هو established يعني بالvaccination programs لمعظم الدول، وإحنا عنا المفروض إنهم بلشوا فيه. فبسألني إذا هو ما أخذ الفاكسين هذا الطفل وكل أموره تمام، ممكن نبلش له بهاي دوز أموكسي سيلين أو أموكسي كلاف. وإذا إحنا كنا يعني شاكين في إنه atypical بكتيريا مش streptococcus نيومونيا، ممكن نعطي اللي هو macrolides. أوكي، هلأ إذا الطفل كان عنده moderate to severe cap وكان وقتها بفلو سيزن يعني فترة انفلونزا، ممكن نعطي انتي فيرلز. فلوروكوينيلونز تتراسايكلين should not be used in children younger than 5 years of old. إذا البيشنت اضطرينا ندخله أطفال واضطرينا ندخل مستشفى مونوثيرابي، إذا كان الطفل ماخذ فاكسينز كافي نعطي IV penicillin G أو ampicillin. طبعاً هون تركيزهم على الفاكسين قصدهم اللي هو ستريبتوكوكس نيوموني فاكسين، لأنه إذا هو الطفل ماخذ فاكسين فنوعاً ما الانفكشن ما رح يكون يعني البروجنوسيس تبعه سيء، ولكن إذا الطفل مش ماخذ الفاكسين بدنا نعطي IV سيفترياكسون أو سيفتاكسون. هون بالنسبة للبيدياتريك إن بيشنت نان آي سي يو أزيثروميسين بلس بيتا لاكتام، إذا كوميونيتي أكويرد نيرسا ممكن نعطي فانكومايسين أو كليندامايسين should be added. هلا في حد عنده سؤال سو فار؟ أي سؤال يا جماعة؟ لا دكتورة تمام. هلا يعني أنا بنصحكم إنكم تدرسوا هذا الموضوع هلا هيك ترتبوه في عائلكم عشان يعني وقت ما يجي الامتحان ما تنعجقوا كتير في إنه too much information صاروا مرة واحدة. يعني بقدر أحكي لكم إنه هذا chapter أصعب chapter في كل الكورس، هو مش صعب بس هو لأنه بتكرروا البكتيريا والعلاج وفقرات يعني هذا الايج هيك هذا الايج كذا. فأنا بنصحكم إنه ما تأخروا دراسته صراحة عشان بده رواق، يعني عشان ما تراكم عليكم وتصيروا تحسوا إنه انعجقنا. يعني النيومونيا بالتحديد ادرسوها هلا ومن الكتاب أعطوها وقتها بحيث أنه لما يجي وقت الامتحان تكون هي already يعني خلاص عارفين إيش بدكم. أنا مثلا هون هيك أنا هدول بركز عليهم فبصير أسهل. أوكي يعني صح إحنا ما ندرس عشان الامتحان بس يعني ما بنقدر ننكر كمان أنه يعني بالناس يصير في عنا يعني نوع من القلق والتوتر قبل الامتحان في موضوع كتير بسيط. يعني إحنا so far الأنتي ميكروبيا ريجيمن سيلكشن هو طويل بس يعني ما كان بيخربط. خلينا نقول الأوبر ريسبيراتوري سهلين وشورت. النيومونيا هي بس موضوع واحد وفوكس واحد بس فيها فقرات كتير يعني كوميونيتي أكوير نيومونيا وتفاصيلها هاب فاب وتفاصيلهم. فبديش ياكم تنعجقوا كتير وتتخربطوا. هلا اذا احتجتوا اذا يعني درستوه مثلا انا حابه تدرسوه هلا عشان الاحد الجاي فرضا انه مثلا دكتوره هذا شفناه ما فهمناه، اذا في إشي شايفينه صعب ممكن انه مثلا افكر اني اشيله او اخفف منه. فيعني يا ريت اذا بتدرسوه بتعطوني فيدباك اكثر. اوكي يعني بديش تتعقدوا صراحه في الماده. طيب هلا انا صراحه رح اوقف لحد هون عشان الهاب والباب نضلنا نحكي عنهم بنفس الريدم وضل علينا اللي هو الإيش كمان الانتيبيوغرامز والديوريشن والبريفنشن. ما رح نلحق نخلصهم اليوم، رح أخليهم للأحد. ويا ريت إنه بتكونوا أنتوا يعني في كيس مثل أنا حاطتها في نهاية هذا تطلعوا عليها هيك حاولوا تجاوبوا عن الأسئلة عشان يوم الأحد نمرق عليهم سريعاً هيك على السريع. يعني رح أسأل وتعطوني جواب أسأل وتعطوني جواب مشان نشوف إذا إحنا فاهمين أو لا. والكتاب بليز ارجعوا عليه وشوفوا إنه مثلاً وين في إشي يستك with إنه دكتورة مثلاً هذا الإشي مش قادرين مشان يعني نشوف شو ممكن نعمل بحيث إنه at the end بديش تتعقدوا زي ما قلت لكم. ماشي الحال دكتورة؟ تفضلي دكتورة. بدي أسألك الشابتر أول واحد أخذناه، بدي أسألك قد إيه بيفرق الشهادات عن الكتاب؟ والله هو ما بيفرق يعني هو أشوف يعني definitely السلايدات يعني بدي بيفرق يعني ما بعرفش. أنا مثلا الشابتر الأول حسيت حالي غطيته كله يعني هم in general كل السلايدات مع الكتاب السلايدات بتغطي أقل إشي 80%.
عرفتي؟ بس أنا قلت لك الشابتر الأول كانت الفكرة عندي إنه يعني حسيته من الكتاب أريح للطالب. هيك أنا بالنسبة إلي مثلاً الأوبر ريسبيراتوري أنا رتبته لكم بطريقة أحسن في السلايد من الكتاب، فخلص إيش داعي ترجعوا للكتاب. هذا الشابتر كتير كبير وفي كتير ديتيلز مش كلها قدرت أكتبها وأحكيها ربنا، وأنا ماشي شوي شوي يعني وعم بحاول أعيد وأزيد وأشرح وأركز، بس كتير مكتوب فيه. فليش عم بقولكم لو تدرسوه أو تاخدوا فكرة عنه وتقرؤوه هيك وتحكوا لي أنتوا فيدباك إنه دكتورة مثلا هدول من هون، يعني بنصير ناخد ونعطي مع بعض أحسن. تمام تمام دكتورة، خلص الأحد بنشوف الموضوع بنتناقش إن شاء الله. تفضل دكتورة، يعطيك العافية. الله يعافيك. تفضل دكتورة، يعطيك العافية. الله يعافيك. دكتورة بس بدي أحكي بالنسبة للكتاب والسلايدات، يعني الصوت تشويش، بس لو هيك تخفف الصوت شوي. تفضل دكتورة. بالنسبة للكتاب منيح هيك؟ هو في تشويش بس مش مشكلة، خلص. دكتورة بالنسبة للسلايدات وكتاب، يعني صراحة أنا بحس إنه الشرح اللي بتشرحيه على السلايدات هو كتير شامل ومنيح، يعني إحنا بنكتب وراكي مرات، فبحس إنه السلايدات محكيك أنا، يعني بالنسبة لي أنا كتير بفهم عليهم، فلا أروح أعقد حالي من الكتاب. مشكلة زي ما قلت لك أنا في كتير ديتيلز مش حاكيتها، والله ما أنا عارفة. فأنا شو رأيكم الموضوع للأحد؟ تمام أوكي. يعني الأحد بلكي إنه منصير مثلاً يعني ممكن الكتاب مختصر منه أشياء، عرفت كيف؟ يعني أنا بتذكر إني حكيت كل إشي، ليش عم بقولكم أنا مغطي 80% من الحكي، بس مرات بحط في السلايد بحس بحط يعني جمل شورت، فمثلاً بالكتاب بتكون مكتوبة فقرة أسهل. إذا أنتوا ما عندكم مشكلة يعني ما بعرف خلينا نتناقش الأحد، بيكون بلكي إنه الطلاب درسوا أكثر. مش قادرة أحدد صراحة. دكتورة شو رأيك؟ تفضلي. هو المد حيكون بأول 3 chapters؟ المد في أول 3 chapters، خليني أتذكر أنا. بتوقع بحسب كيف رح يكون وقت المد، إذا كنا من أول الناس يدوب يعني. هلا ممكن انه اعطيكم اوفرلي تشابترز واعطيكم بي بي سي، البي بي سي صغيره بتيجي صفحتين، خلص نخليها ماده ميد، وهدلاكي كلهم فاينل. على الاغلب هيك يعني، شايف الماده كافيه انه لميد تيرم اكزام كبيره. دكتوره لانه هو كمان زي ما حكى انه الكتاب هيك معقد، اما سلايداتك يعني عادي بنفهم عليها مع انها نفس الاشي، بس الكتاب صيغته مش سهله. طيب خلينا نشوف الأحد، نتفق أنا بكون جايبة كل الكتاب قدامي وأنتوا يعني بتكونوا جايبين، وبنشوف قد إيه في فروقات بيناتهم وقد إيه بيمشي الحال بدون. منيح؟ تمام دكتورة. ماشي الحال. يعطيك العافية. الله يعافيك.